السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. اليوم إن شاء الله راح نواصلوا مع بروجي ان دائما سيكونس 2. Je m'appelle نادير. Je m'appelle نادير. كامل واش كاين في سيكونس 2 الدروس اللي كاينين في سيكونس 2 راني درته لكم في فيديو. حوسوا في بلاي ليست، دخلوا في بلاي ليست ديروا دروس وين تلقاو لغة فرنسية سنة ثالثة ابتدائي، راح تلقاو الدروس تاع سيكونس 2. والآن رانا في كتاب القراءة. Bonjour, je m'appelle Nadir. Et toi? Bonjour, صباح الخير. Je m'appelle Nadir. هنا التعريف كيفاش يعرف على نفسه. Je m'appelle Nadir. Et toi? Bonjour, moi c'est Mélissa. Bonjour, moi c'est Mélissa. هذه اسمها ميليسا وهذا اسمه نادر. او يعرف نفسه وهي تاني راهي تقولوا شكون هي. هذا الحوار نقدروا نديروه مع اولادنا دائما، نقول لهم بونجور جو مابيل مثلا انايا، بونجور جو مابيل ام ياسين. اي توا؟ مثلا بنتي اسمها ساره تقولي بونجور موا سي ساره. فهمتوا؟ هذا الحوار نقدروا نديروه مع اولادنا. وهذا الحوار هذا راح الاستاذه راح تنوض التلميذين ويديروا الحوار بيناتهم، صافي نقدروا نعلموهم. وماذا بكم النطق ماشي بونجور، بونجور بونجور. هنا بونجور التحية دائما. عفوا بونجور. Voici Tania, c'est ma camarade. Voici Tania, c'est ma camarade. Bonjour. هنا هذا واسمه نادير قال voici Tania, c'est ma camarade. ويعرف لها هذه واسمها تانيا، هذه واسمها عفوا اسمها ميليسا، هذه واسمها ميليسا وهذه واسمها تانيا. أو يعرفها قالها بلي هذه واسمها تانيا. Tu es en troisième année. Tu es en troisième année. هل أنت في قسم سنة ثالثة ابتدائي؟ Tu es en troisième année. علامة استفهام. Oui, nous sommes dans la même classe. Oui, نعم. Nous sommes نحن dans la même classe. في نفس القسم. Voici Tania, c'est ma camarade. ومن بعد هي تحييها تقولها بونجور. بعد تقولها tu es en troisième année. تسقسيها هل أنت سنة ثالثة؟ تقولها oui, nous sommes dans la même classe. الآن نروحوا للصورة رقم 3. Non, عفوا. Le cartable rouge est à Tania. Le cartable rouge المحفظة الحمراء est à Tania. إنها لتانيا. المحفظة الحمراء هي لتانيا. Non, le cartable de Tania est violet. Non, là. Le cartable المحفظة تاع تانيا de تانيا est violet. اللون violet. Rouge violet. Le cartable rouge est à تانيا. هنا طرح سؤال نقولوا le cartable rouge est à تانيا. Non, le cartable de تانيا est violet. الآن روحوا jeudi. أقول dis la présentation. Nadia, Dalila et Tariq. Bonjour Nadia, c'est ma عفوا. Voici Nadia, c'est ma camarade. هنايا كاينه الإشارة، كي تكون الإشارة كي شغل رانا نشيرو رانا نقولو شكون هادي. Voici Nadia, c'est ma camarade. Voici Nadia, c'est ma camarade. Je m'appelle Dalila. Je m'appelle Dalila. هذا يجاوبها يقولها moi c'est Tariq. Bonjour, je m'appelle Dalila. Je m'appelle Dalila. Moi c'est Tariq. هنا تعريف عن النفس. Tu te présentes puis tu présentes ta camarade. Tu te présentes معناتها تعرف عن نفسك، puis بعدها tu présentes ta camarade بعدها تعرف زميلتك. Je m'appelle نخلو وليدنا ولا بنتنا تقول اسمها.
voici يزيد يمد اسم تاع زعما تاع خوه ولا سي تاع عفوا تاع زميله لانه قال لك تا كاماراد معناتها زميله تا كاماراد معناتها زميله voici ما على بالي سارة مثلا voici سارة سي ما كاماراد je m'appelle Asma voici Sarah c'est ma camarade écoute et répète écoute اسمع et répète ou أعد vert vert orange orange bleu bleu blanc blanc rouge rouge violet violet marron marron noir noir rose rose jaune jaune عفوا نسيت هذا gris gris لازم يسمعني ويعاود الطفل مورايا تا ou ton camarade montre l'image tu dis la couleur وريلو l'image وهو يقول لك اللون تاعو هذا واش من لون هذا ازرق نقولوا له بلو هذا اسود نقولوا له نوار هذا اخضر نقولوا له فيغ هذا روج احمر هذا جون اصفر هذا غوز وردي هذا غري رمادي هاد الالوان هادوما نستعملوهم في حياتنا اليوميه قلت لكم او لابس شورت او لابس كلاكيت واش راهو لابس هذيك لا كولور نطرحوا له سؤال وشنو هاد لا كولور وشنو هاد لا كولور وشنو هاد لا كولور اون فرونسي وشنو هاد لا كولور اون فرونسي حتى يقول لك لا كولور يولي يعرف الالوان باللغه الفرنسيه من بعد الكتابه تاعهم سهله كيولي يعرف لي سيلاب يولي يعرف الحروف وحده غير تمنيلو يعرف كيفاش يكتبهم dis le dialogue avec tes camarades قول هذا الحوار مع زملائك voici Melissa c'est ma camarade bonjour voici Melissa c'est ma camarade هنا حوار راح يكون بين تلميذين وهنا حرف ال E majuscule minuscule script et cursive وهنايا ايضا ال E هنا ال E هنا ال E ال E camarade هنايا Melissa lève la main ارفع يدك lève la main quand tu entends le E quand tu entends E كي تسمع E ترفع يدك cheval سمعنا ال E cheval هنايا تلميذ يرفع يده chat هنا ما قلتش شو قلت شا هنا ما سمعناش cerise هنا يرفع يده دي هنا ما سمعناش الأو ما يرفعش يده cheminée هنا التلميذ يرفع يده lève la main quand tu entends le E دوكا ال E كي نسمعوا ال E كي تسمع ال E lève la main هاد الجملة هادي نستعملوها له نقولوها له lève la main باش تبقى له هادي lave la main lève شي lave معناتها اغسل يديك lave la main هذه lève la main lève معناتها ارفع يدك éléphant هنا يرفع التلميذ يده renard هنا ما كاش ال caméra كاين هنا ال هنا يرفع يده chien هنا ما كاش ال bébé هنا يرفع يده entoure eux
اي او طابلو. هنا حتكتب لهم الأستاذة هاد الكلمات في السبورة، ومن بعد هو راح يطلع ويدير دائرة حول الأو والإي. هاي ليك الأو وهاي ليك الإي، هاي ليك الأو واحدة أخرى، هاي ليك نزيدو هنايا اون، هنا اون إتوال، إتوال نجم، نجوم. اون تيتين، لا سوسيت تيتين. une limonade, une limonade. une clé, مفتاح، une clé. écris sur ton ardoise في اللوحة، écris اكتب sur ton ardoise، écris sur ton ardoise puis recopie dans ton cahier، puis recopie dans ton cahier. بعدها عاود نقلهم في كراسك. هاي ليك الاو يكتبها في لاغدواز تاعو. لاغدواز نبدا نقولوا له لاغدواز كي نكونوا نقروه الفرنسيه نقولوا له لاغدواز، ما نقولولوش اللوحه، باش يبقى في بالو بلي لاغدواز هي اللوحه. هنا يبدا يتعلم الكلمات باللغه الفرنسيه. والاي ولو كايي قولي له وراه الكايي، وراهي لاغدواز. معليش نستعملوا شويه لغه عربيه، لكن كلمات كاين كلمات بالفرنسيه لازم يعرفهم باش في القسم تمتم يجي في بالو واش راهو يهدر الاستاذ. نكملو. دي لو ديالوغ avec tes camarades toujours. je m'appelle Nadir et toi. moi c'est Tania. هنايا كيما درنا هذاك التعريف، هنا حرف تي وهنا حرف الدي، هذو تعرفنا كيفاش نكتبوهم والابعاد بتاعهم. وهنايا كيفاش لي اقرا، كيفاش يولو لي سيلاب، تي والا تا، تي والاي تي، تي والاو تو، تي والاي تي. شفتو؟ وهنا دي والا دا، دي والاي دي، دي والاو دو، دي والاي دي. entoure les mots au tableau quand tu entends T ou la D. entoure les mots كلمات entoure أحط au tableau في السبورة. هذا حتكتبهم في السبورة quand tu entends T ou la D. كي نسمعوا T ولا D نديروا عليهم دائرة. c'est la fête. سي شوفوا كاينه تي بصح ما قلت سيت، قلت سي حبست. سي لا فيت بس قالك tu entends ماشي tu vois. tu entends معناتها راك تسمع، مي tu vois معناتها راك تشوف. حنا رانا نشوفوا هنا تي بصح هو قالك tu entends معناتها تسمع. سي لا فيت، سي لا فيت نديرو دائرة حول التي. تاريك écoute la musique. طارق يسمع الموسيقى. طارق écoute la musique. طارق écoute la musique. Dalal chante avec ses camarades. دلال سمعنا دي. دلال chante سمعت التي avec ses camarades سمعنا دي. tu entends تسمع. Dina boit un jus de tomate. Dina boit un jus de tomate سمعنا deux fois T. écris sur ton ardoise puis recopie dans ton cahier. نفس السؤال دائما. حرف التي كيفاش يتكتب ماجيسكول كورسيف ودي ماجيسكول كورسيف او مينيسكول كورسيف. نواصل. j'écris et je lis. j'écris أكتب et je lis بعدها أقرأ. recopie les syllabes avec eux et sur ton ardoise puis lis les mots. recopie les syllabes. syllabes تفهمنا واش معناتهم لي syllabes avec eux. syllabes اللي فيها ال والإي sur ton ardoise puis lis les mots. بعدها أقرأ هذه الكلمات. هنا نطلعوا السبورة أو في اللوحة عفوا قالك sur ton ardoise صافي في الآخر وراهي لا سيلاب اللي فيها أو ولا إي. هنايا un melon. melon البطيخ كيما نقولوا له حنا البطيخ. un melon. me لا سيلاب م يكتبها هادية في اللوحة تاعو.
puis je lis les mots. Le mot هو un melon. هنايا وين سمعنا الاي سمعنا دي. هاي لك نكتبو لا سيلاب دي في اللوحة تاعنا. ان دي هاي لك. une caméra. une caméra. وراي لا سيلاب اللي فيها الاي. لا سيلاب معناتها اللي لاصقة فيها معناتها هاي ليك لا سيلاب هذه أيضا نكتبوها في اللوحة. une caméra. téléphone. شحال كاين من سيلاب هنايا؟ كاين دو سيلاب. ان téléphone. كاين لا سيلاب تي وكاين لا سيلاب لي. تي عفوا كاين الاو أيضا نو. شتو شحال من سيلاب؟ هاي ليك سيلاب هاي ليك سيلاب وهاي ليك سيلاب. كاين 3 سيلاب هنا. téléphone. Complète les mots avec un dans ton cahier puis lis. دايما في الكراس. ها un ولا une. un cartable. نقولو un cartable. un cahier. un stylo. une trousse. une règle مسطرة. une ardoise. lis à haute voix بصوت مرتفع. اقرأ بصوت مرتفع. comment elle s'appelle? elle s'appelle Tania. comment elle s'appelle? comment elle s'appelle? comment elle s'appelle? comment elle s'appelle? ما اسمها. comment elle s'appelle? elle s'appelle Tania. هذا السؤال نقدروا أيضا نديروه مع ولادنا. comment tu t'appelles عليه هو. comment tu t'appelles ما اسمك. je m'appelle يقول لك اسمه. هنا يتعلم كيفاش يعرف على نفسه باللغة الفرنسية. comment elle s'appelle? elle s'appelle Tania. écris sur ton ardoise puis recopie dans ton cahier la syllabe T ou la syllabe de ou des. هنا je m'entraîne. écoute et répète. la chanson c'est demain jeudi. هاد la chanson ان شاء الله راح نديرو فيديو خاص بلي chanson تاع 3e année. lève la main quand tu entends des. كي تسمع des ترفع صباعك للأستاذة. lève la main quand tu entends des. غادي هنا سمعنا دي. غادي. désert هنا يرفع صبعه. غاديو سمعت الدي هنا يرفع أيضا صبعه. اسكارغو حلزون هنا ما سمعناش كامل الدي. دغابو هنا سمعنا الدي هنا يرفع صبعه. إذا يرفع هنا وهنا وهنا. lève la main quand tu entends تي كي نسمعو تي. كافي ما كاش تي. كرواسون شوفوا كرواسون فيها تي على فان بصح ما سمعناهاش. قلنا quand tu entends ماشي quand tu vois. quand tu vois معناتها كي تشوفها. quand tu entends معناتها كي تسمعها. كرواسون ما كاش. تيغر سمعنا تي. مارتو هنا سمعنا هنا يرفع. كارتابل هنا يرفع أيضا. recopie les lettres E et T D sur ton ardoise. وين تصيب T و D هنايا عاود اكتبها sur ton ardoise. avec ton camarade dis puis écris les mots que tu connais. عطالك 3 صور مع زميلك شوف واش تعرف تكتب. هذه يقولوا لها تي نو. هنا من الأفضل ديروهم إملاء. تي نو هكا نعاود نكتبها. تي نو. هذه سهلة. هذه أيضا سهلة. دي
تامي تا مي الأس في الآخر ما تتنطقش في اللغة الفرنسية. تامي الغربال. écris le mot correspondant à l'image puis lis la phrase. نحطو في بلاصة الصورة هذه نحطو كلمة بعدها أقرأ الجملة. تانيا هذه اسمها تانيا porte un cartable. نورمالمون تيلمون شاف كلمة كارتابل خلاص نورمالمون يكون يعرف يكتبها بدون أخطاء. شاف شحال من مرة كلمة كارتابل. écris sur ton ardoise puis recopie dans ton cahier. نفس الشيء نعاودو نكتبو هادوما باش يدرب على الكتابة. نادير تانيا un dé une tétine. وصلنا نهاية الفيديو سيكونس 2 هاو خلاص. ان شاء الله ترقبوا عن قريب ان شاء الله نكمل لكم سيكونس 3. ان شاء الله يكون عجبكم الفيديو وما تنسونيش بضغط زر الاعجاب اذا عجبكم طبعا وزر الاشتراك وفعل الجرس ليصلك كل جديد. بارك الله فيكم واستودعكم الله الذي لا تضيع ودائعه. والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته.